اوهان کي آگاهه ڪندا هلون اهم خبر آهي حيدرآباد مان ملڪ ۾ مهانگائي خلاف Sindh high court circuit bench ۽ district bar جي سڏ تي عدالتي ڪارروائين کي معطل ڪيو ويو آهي. اوهان سان خبر شيئر پيا ڪيون Sindh high court bar association جي صدر عشرت لوهار ۽ جنرل سيڪريٽري هاشم لغاري جي اڳواڻي ۾ احتجاج ڪيو ويو آهي اهم خبر اوهان تائين پهچايون پيا ملڪ ۾ مهانگائي خلاف Sindh high court circuit bench ۽ district bar جي سڏ تي عدالتي ڪارروايون معطل ڪيون ويون آهن. اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي حيدرآباد مان ملڪ ۾ مهانگائي خلاف Sindh high court circuit bench ۽ district bar جي سڏ تي عدالتي ڪارروائين کي معطل ڪري احتجاج ڪيو پيو وڃي سنڌ هاء ڪورٽ بار ايسوسيئيشن جي صدر عشرت لوهار ۽ جنرل سيڪريٽري هاشم لغاري جي اڳواڻي ۾ احتجاج ڪيو ويو. تفصيل وٺنداسين حيدرآباد مان نصير چنا کان نصير آگاهه ڪجو ڇا تفصيل آهن. جي بلڪل ملڪ ۾ وڌندڙ مهانگائي خلاف Hyderabad ۾ Sindh high court bar ۽ district bar جي سڏ تي عدالتيون ڪارروايون معطل آهن ۽ وڪيلن پاران احتجاج به ڪيو ويو آهي هاء ڪورٽ بار ايسوسيئيشن جي صدر تي صدر آهي عشرت حسين لوهار ۽ جنرل سيڪريٽري محمد هاشم لغاري جي اڳواڻي ۾ وڪيلن احتجاج ڪيو آهي مهانگائي جي خلاف جنهن ته ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن جي سڏ تي پڻ عدالتي ڪارروايون معطل آهن صدر آصف شيخ ۽ جنرل سيڪريٽري عمران گوراڻي جي اڳواڻي ۾ وڪيلن احتجاج رڪارڊ ڪرايو آهي عدالتي ڪارروايون معطل هئڻ جي ڪري جيڪي ڪيس هئا اهي نه هلي سگهيا آهن جنهن ڪري پري پري کان آيل ماڻهو جيڪي آهن اهي واپس ٿي ويا آهن ان سلسلي ۾ جيڪو هاء ڪورٽ بار ايسوسيئيشن جو صدر آهي عشرت لوهار ۽ ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن جو صدر آهي محمد آصف شيخ ۽ ٻين جو چوڻ آهي ته ملڪ ۾ مهانگائي خلاف جيڪو آهي اسان اڄ عدالتي ڪاررواين جو بائيڪاٽ ڪيو آهي وفاقي حڪومت جي پاليسين سبب عوام سخت پريشان آهي. مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.